السلام علیکم پلیں گوشداروکاں، مناں چراگ جسم۔ مرچی ما اتکگاں ٹور ءِ برا گپا، پرچا کہ کراچی ٹو اسلام آباد ءَ منی جندا جسے وزٹ کتگاں، نو فی الحال جسے ریسنٹلی، اور مرچی منی واپسی بوتگ اودا چی اسلام آباد ٹو کراچی ءَ چی۔ پرچا کہ منا انچو جسے ارادہ کشتگ کہ ما رواں کراچی ٹو اسلام آباد ءِ ٹور ءَ، اور جسے کراچی ءَ چہ ما ادا چہ جسے درتکاں، جسے سوراب گوٹ ءَ جسے ٹرانسپورٹ ءَ شتاں، اودا گڑا بس ءِ جسے کرایہ و ٹکٹ ما کنائینتگ، کرایہ 3600 ءَ۔ او وھدے ما ایشی بارہ اش کتگا گوشی کہ وھدے اینچو کرایہ گرگا ایں گڑا وڑ وڑیں چیز بھی دنت، گڑا جسے سے ٹائم ءِ ورگ ءَ دنت۔ بلے ما اے چیز اش کتگ اتاں، پوریں سفر منی گوست تاکہ کراچی ٹو اسلام آباد رستاں، منا اے وڑیں چیز ہچ نہ رست۔ پچے اے گوشگ اتاں، بلے جسے حالانکہ منی جندے فرسٹ ٹائم جسے ایکسپیرینس ہے کہ جسے اے وڑیں چیز بر چی چی بیت، اے وڑیں چیز کاسیں ہچ نیستا۔ اور جسے یک ڈبی داتے، ڈبی تو 10 کلدار والا لیز ایمانا، اور جسے یک گونڈے جسے 10 کلدار والا کیک ایمانا، 20 والا جسے بسکٹ ایمانا، جسے ہمیش اتاں، دگہ چوشیں کاسیں چیزی مان نیست، پوریں سفر انچو گوست۔ ادا چہ ما وڑا ہمے جسے ارادہ کتگ کہ وھدے ما اسلام آباد ءَ رسیں، گڑا ما چی چی جسے چے واسطہ درتکگوں اودا رواگاں۔ منی ارادہ ہمیشہ کہ جسے ما پورے اسلام آباد ءَ بری بارہ بزاناں اور جسے آئی ٹورسٹ جاگہاں بزاناں، جیسا کہ فیصل ماسک ایں اور ڈائمنڈ کوہ ایں۔ وہ جسے انو خاص کر اے دوئیں جسے زیادہ تر مشہور ہیں، وڑ وڑیں جسے جاگہ ہستیں، پاکستان مونومنٹ ایں اور بھی بازیں جاگہ ہستیں وزٹ کنگے واسطہ ٹورے گا۔ گڑا ہمے ارادہ ما کتگا، وھدے ما ادا چہ کراچی ٹو اسلام آباد ءَ وھدے رستاں اور منی ملاقات گوں وتی اسٹوڈنٹاں بوتگا، سنگتانی گوما۔ وھدے من اشاں جسے اودا پک اپ کت، گڑا برتے وتی کمرہ، گڑا ما اودا نند و پاداگ بو، مئے جسے گپ و تران بوت اسٹوڈنٹانی گوما۔ اودا گپ ہمے بوت کہ جسے تاریخ اسلام آباد ءِ تاریخ ءِ بارہ گپ بوت۔ آئی گوشتگ کہ 1960 ءَ جسے اسلام آباد جند جسے جوڑ بوتگ اور جسے آ کیپٹل بھی پاکستان ءِ بوتگ۔ ہمے ٹائم ءَ جسے اور جسے سک باز مشہور ہیں کہ جسے پورے اسلام آباد مارگلہ، جسے مارگلہ ہلز، پرچا کہ جسے چپ و چاگرد کوہانی توکا ہیں، جیسا کہ مئے کوئٹہ ہیں، ہمے وجہ چہ مشہور ہیں۔ اور جسے اے یک جسے پاکستان ءِ اے کیپٹل ہیں، جسے سکی خوبصورتیں کیپٹل ہیں، پرچا کہ ہر یک وڑ دنیا توکا وڑ وڑیں کیپٹل ہستیں اور ایک شمار ہیں ہمے خوبصورتی ءِ وجہ چہ ہوتی۔ اور اے بوتا جسے اے پورے اسلام آباد جسے ایشی ارد و گرد جسے ایشی پورے زمین 220 جسے اسکوائر کلومیٹر ہے۔ جیسا کہ اے بو اسلام آباد ءِ گونڈے جسے چمشانکی تاریخ ہے اور جسے نوں ما دیم پر ہم فیصل ماسک ءَ، پرچہ کہ اودم مئے ٹور جنگ بوت، جسے ما اودا شتاں ٹور ءِ واسطہ اور ہمے سائیکل ءَ سوار بوتاں، گڑا ما ترت کے کمرہ چے شتاں گڑا فیصل ماسک ءَ۔ فیصل ماسک جسے یک مشہوریں اور جسے جاگہ کہ پرچہ کہ آ ٹورسٹانی واسطہ۔ اور جسے ہمے واسطہ اے جسے فیصل ماسک جسے 1987 ءَ جسے اودا جوڑ کنگ بوتگ۔ اور جوڑ کنگ ءَ چہ بعد جسے سعودی ءِ کنگ فیصل ءَ جسے اودا جسے 120، جسے یا ببخشے کہ جسے گونڈے غلطی بوت کہ جسے پورے جسے فیصل ماسک ءِ خرچ جسے سر اتکگا کہ 120 ملین جسے ڈالر اتکگا۔ اور جسے سعودی فیصل کنگ جسے آئی ءَ 28 ملین ڈالر جسے فیصل ماسک ءِ سرا خرچ کنگا داتگا۔ اور پرچہ کہ ہمے واسطہ مرچی فیصل ماسک مشہور انت، ہمائی نام ءِ سرا چہ فیصل ماسک گوشگ بیت۔ جیسا کہ اے بوت مئے جسے فیصل ماسک ءِ جسے ٹورسٹ اور جسے ایشی کمو تاریخ بیان کنگ بوت اور نوں دیم پر ما ڈائمنڈ کوہ، ڈائمنڈ کوہ جسے ما ہمیشہ گوشنے کہ دو کوہ درمیان ہیں۔ اودا جسے اسلام آباد ءِ توکا مستریں جسے کوہ ہیں، جسے اودا پورے اسلام آباد ارد و گرد زانگ بیت۔ اودا وڑ وڑیں جاگہ ہستیں، اودا بلاہیں جسے اے فارسٹ ہیں، اسلام آباد ویسے بھی جسے فارسٹ وجہ چی مشہور ہیں، جسے بیوٹی وجہ چی۔ جسے ڈائمنڈ کوہ وھدے سرا ہوٹل ہستے، دی منال ما یہ گوشاں کہ جسے سک باز مشہور ہیں، وھدے اود وھدے جسے مردم روتے پورے اسلام آباد ارد و گرد گندیت۔ جیسا کہ اے مئے بوت جسے گونڈے چمشانکے جسے مئے ٹور ءِ بارہ کمو باز گپ ما کت۔ گڑا دیم پہ نوں ما رویں جسے ادا وڑ وڑیں جسے جاگہ ہستیں ٹور ءِ واسطہ۔ ما خاص کر اسپیشلی انوں اسلام آباد بارہ گپ آتاں کہ جسے اے وڑے وڑے جاگہ سے ٹور ءِ واسطہ۔ نوں وھدے یکے خواہش ہیں، یکے دل لوٹی، یکے چیز جسے تمنا ہیں کہ ما بریں ٹور ءِ واسطہ۔ گڑا جسے جیسا کہ لوک ورثہ ہیں اور جسے پاکستان مونومنٹ ہیں، اے اسلام آباد توکا بازیں مشہوریں جاگہ انت۔ جسے باز باز منتواراں، اے منی بوت ٹور ءِ جسے گونڈی چمشانکے۔